نزیکی بوتگ، اے لوگاں شمارا پیش دارگا نوں۔ حاجی وتی ہما وہد حاجی۔ آ، ہمے روڈ چہ گران کہ مئے لوگاں وا پیش دار۔ اچھا، اچھا۔ یعنی کہ شامے وتی پسے، گوکے، دلوتے، زمینداری کتا۔ صحیح، صحیح۔ اے بات تو تئی جندا ونتا انا؟ جی نا، واجہ منا ونتا۔ آ ٹائم ءَ کہ شما یعنی 4 سال، 5 سال بوتگ، تئی دمگ ءَ یا کہ تئی علاقہ ءَ اسکول بوتا؟ اچھا، گلیں راج، ما اوشتاتگوں ادا اے دمگ ءَ، اے پیروتگ ءَ۔ پیروتگ ءِ اے سیڈ ءَ زربار ءِ نیمگ ءَ یک کوہ اے، اے کوہ کوہک ءَ چہ شروع بی، اے روتیں تنک، کروس ءِ تنک ءَ چہ کٹی۔ اے کوہ ءِ نام ایں مزن بند، ایشی ءَ را مزن بند گوشاں۔ شمارا ایشی ءَ را پیش دارگ ءَ آں، اے مزن بند ءِ کوہ ایں۔ اے کوہک ءَ چہ شروع ایں تو روتیں تا پیروتگ ءَ۔ اے جلگ ءَ کہ ما ایشی ءَ را گندگ ءَ آں، اے پوریں بازارے کہ شمارا ہمیشہ پیش دارگ ءَ آں۔ ما شمارا پوریں بازار ءَ پیش داریں۔ راج، اے پیروتگ ءِ لوگ ءَ شمارا پیش دارگ ءَ آں۔ اے پیروتگ ءِ پوریں ایریا۔ اے جنگلیں پیروتگ ءِ۔ اے درچک موچ ادا گندے۔ اچھا، تو منا اے بگوش کہ اے دمگ اتکگیں، اے دمگ پیروتگیں، دشت ءِ توکا یک دمگے، ایشی ءَ شما پیروتگ۔ واجہ تو اے پیروتگ، اے بازار ءِ نام چیا، ایشی ءَ پیروتگ گوشاں؟ جی سر، ایشی ءَ پیروتگ گوشاں کہ ادا زیارتے ہستے، آئی نام بیتگ پیر ولی۔ اچھا، اچھا۔ پیر ولی، ایشی ءَ را گوشاں پیروتگ۔ ہاں، اچھا، اچھا۔ اے پیروتگ اے کوہنیں بازارے یا کہ نوکیں نے؟ جی سر، اے ٹک ءِ سرے؟ اے ٹک ءِ سرے کہ نوں تو ادا نشتگیں، اے کوہن نوکیں بازارے۔ نوکیں نے؟ اے ہو۔ کوہنیں بازار کجا یعنی بوتا؟ کوہنیں بازار دیما انگا۔ دیما ایں؟ جی ہو۔ صحیح، صحیح، صحیح۔ اے بازار ءِ توکا ساری ادے مردم کہ نندوک بوتگاں، اے بازار ءِ مردماں چہ کار کتا؟ ایشانی بنیادی کار ہمے پس و گوک و دلوت و زمینداری و بیتا، دگہ پیدائش و کار و ادا نہ بیتا۔ اچھا، اچھا۔ یعنی کہ ایشاں ہمے وتی پسے و گوکے و دلوتے و زمینداری کتا۔ صحیح، صحیح۔ اے بات تو تئی جندا ونتا انا؟ جی نا، واجہ منا ونتا۔ آ ٹائم ءَ کہ شما یعنی 4 سال، 5 سال بوتگ، تئی دمگ ءَ یا کہ تئی علاقہ ءَ اسکول بوتا؟ جی ہو، اسکول بوتا۔ بلے تو انگا نہ ونتا؟ انگا نہ ونتا۔ تو پتا یا کہ تئی ماسا نہ گوشتگ کہ چک بوان؟ جی، واجہ گوشتگی بوان، بلے مارا ہمے پسے و دلوت شوق بیتا نا۔ ما ہمے پس و دلوت ہم بیتگیں۔ ترا پس گون بوتا؟ جی ہو۔ تقریباً اے تو پسے کار کواں سالا شروع کتا؟ تو یہ عمر چچو بوتا آ ٹائم ءَ؟ تقریباً 7 سال، 8 سال عمر بیتا۔ چچو پس بوتگاں؟ آ ٹائم پس کم بیتا، انچو مال نہ بیتا، 10 دانا، 15 دانا پس بیتگاں، یک دو گوک بیتگاں۔ وتی بوتگاں یا کہ بازار بوتگاں وتی پس؟ بیتگاں، وتی جندے۔ وتی جندے بوتگاں؟ جی ہاں۔ یعنی تو جنگل برتگاں؟ جی ہاں۔ آ ٹائم جنگل یا کہ سبزہ زاری بوتا یا کہ انوگیں تو ایشی پرک ہستیں یا کہ ہما ٹائم بڑے جنگلی انگا ما گندگانا؟ جی سر، باز پرک ہے۔ آ ٹائم سبز بیتا ملک، ہور بیتا ہر وقت، ہر ٹائم ہور بیتا، کاہ بیتا، چیز بیتا، ملک سبز گلزار بیتا، انی گوشی انی درچک مرتگاں۔ ہاں، صحیح، صحیح۔ تئی اسکول تکی دمگا نشتگا ما پیروتگا، پیروتگ توکا نو وانگ جا چنچکا؟ انی یک اسکول ہے سر۔ اے بچکوانی یا کہ زالبولانی؟ بچکوانی۔ بچکوانی۔ جی ہاں۔ تا 5 وانا؟ جی ہاں۔ پدا گڑا وھدے کہ یک گونڈوے ششا کہ بی گڑا آ کجا روتی پدا وتی وانگا؟ سر، مجبوری کہ بل نگورا برو، دگہ جاگہ نہیں، بل نگورا برو۔ اچھا، ادا چی پدا روتی گونڈو پدا بل نگورا؟ جی ہاں۔ بل نگورا ہائی اسکول ہمودا یعنی داخلہ زوری۔ جی۔ تقریباً اے دمگا چہ بغیر بل نگورا چنچو فاصلہ ایں؟ تقریباً 8 کلومیٹر بی۔ 8 کلومیٹر، جی۔ یعنی تقریباً 20 منٹ، 30 منٹ راہ؟ جی ہاں۔ ہاں، صحیح۔ نیم گھنٹہ ہے، شوق سر نیم گھنٹہ راہ۔ تئی بازار ءِ پیروتگیں مردم اے وڑیں مارا ملی کہ یعنی وتی دہی وانتا، پدا دہا چہ پد یا کہ دیما وتی وانگی جاری کتا یا کہ دہا چہ پد نہ وانتگے تئی بازار ءِ مردماں؟ سر، منی بازار مردم دہا چہ برز کسا نہ وانتا۔ کسا نہ وانتا؟ آخری گریڈ دائیں۔ تنا واجہ کلیل وانتا اے بازار تا دگہ وانوک ہستیں؟ دگہ ہستیں، دہا چہ برز نہیں۔ ہاں، دگہ زالبول مئے چون وانگ حسابا؟ زالبول ہم پنچا چہ وانا پدا رواں تو بل نگورا داخلہ زورا؟ ہاں۔ یعنی دہا وانا پدا دیما نہ رواں؟ دیما نہ رواں۔ ہاں۔ گنجائش نہ کنتے، غریب ہاں۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ ما شما اے ٹکے سرا نوں نشتگن، اے ٹکے زمین آپ ورگ واسطہ چونے؟ اے ورگا واسطہ شریں، اسے یک علاقے توکا جہلا، آئی چات شر سک شیرکنیں آپے وشیں۔ ہاں۔ پدا ادا واجہ کلیل تے نیمگا، اے دیما اے آپ کمکے چو، یعنی کہ سوریں۔ سوریں۔ واجہ کلیل اے آپ یا کہ کجا نو آپ زورگانا ورگے واسطہ؟ آپ اشی یک بورے دا کہ یک آدم مثل جاترا ہیں۔ بلانی نی وتی آپ ادا زیرگا ورگا، بلے یعنی کہ کمو چو ورگ نہ بی سور تامیں۔ اے بور واجہ زی وت جتا یا کہ گورنمنٹ داتا؟ اے واجہ زی وت جتا، گورنمنٹ نہ داتا۔ چیچو پٹ بی تقریباً ادے آپ کہتے ہیں؟ 250 با تقریباً، 250۔ 250 چہ پد نو آپ کہتے ہیں نا؟ ہاں، اے بازار یکیں بوریں یا کہ دو بوراں، سئے بوراں، چچو بوراں؟ سئے بور، سئے چار بور ہستے، بلے لہتے آپ مان، لہتے مان نہیں، لہتے بار گپتا۔ یعنی تو گوشگا ئے کہ یعنی مئے بازار ءِ آپ ءِ ورگ ءِ واسطہ ما کوہ ءِ دیما ہمودا آپ کاریں، ہما دیما بور ودی کہ بجنیں، اودے آپ وشتریں۔ ہاں، وشتریں۔ کوہ ءِ دیما۔ ہمے کوہ ایں کہ آ کوہ ءَ را ما چی گوشاں؟ مزن بند۔ مزن بند کوہ، اچھا، جی۔ صحیح، زبردست، زبردست۔ ادے مردمے کہ نشتگاں، ہمے پھروتگ ءِ مردمے وھدے کہ نادراہ بہ بی، ادا نادراہیں جاہ ہست ایں نا؟ سر، نادراہ جاہ ادا نیست ایں۔ نادراہ جاہ گڑا مارا بلا کہ برو ایں کہ تربتا۔ بلا بھی ڈاکٹر نیست ایں؟ ڈاکٹر نہیں، اس کے نادراہ جاہ ہست ایں، ڈاکٹر جند نہیں۔ بلے یعنی کہ پرائیویٹ ہست ایں۔ ہمیں کمپاؤنڈراں؟ جی ہو۔ ہاں، یعنی بلائیں وھدے کہ ٹوہیں بیماری بہ بی، گڑا یعنی تا تربت شہر یا کہ گوادر شہر روگی؟ گوادر آؤ، تربت، کراچی، ہمودا رو لوٹی۔ ادے مردم، پھروتگ زیادہ مردم پہ نادراہی واسطہ گوادر رواں یا کہ تربت واسطہ، تربت رواں؟ تربت رواں سر گشتے۔ ہاں۔ شما ادا گوادر روگ بلوٹے، ادا نزدیک گوادر؟ اے دیما چے؟ گوادر مئے واسطہ دیرتر کپی، دیر ایں۔ شما کوان دیما گوادر روے؟ ما گوادر تلار چہ بھی رویں۔ اچھا، آ دیما چہ ہاں، ہمیں کڈان نیمگا چہ؟ جی ہاں۔ سوار پہ پدا؟ کراچی بھی ہمیں دیما سوار پہ؟ کراچی بھی کڈان کراسا سوار بیں، گوادر بھی کڈان کراسا سوار بیں، چما دیما چہ رویں۔ ہاں، شما وھدے کہ تربت شہرا بروے، گڑا شما کرایہ چچکیں؟ کرایہ؟ مئے 1000 روپے ایں۔ 1000 کلدار؟ مئے پھروتگ چہ درکائیں تربت 1000 کلدار ڈبل ڈور مارا گری۔ نفری۔ 1000 آگے، 1000؟ 1000 روگے۔ روگے۔ 2000۔ دوی سرانی 2000 کلدار گری۔ پاسنجری گاڑی داستے؟ ہاں، پاسنجری است۔ تقریباً چنچو بائیں بازارے؟ یک ڈبل ڈوری۔ یک کے؟ جی ہاں۔ اے گڑا اچ ٹیم روتیں پر رہے ہیں نا؟ اے نہ، ایشی مردم کدی دواں، کدی سیاں، کدی چاراں۔ بلے بیچارہ انگا روتے؟ ہاں، مجبور ہے، روتے ہو۔ ہاں، صحیح، صحیح۔ شما وھدے کہ نارشت مارشتی ضرورت بی بی، اے بازار نارشت ہستیں؟ اے نہ، نارشت مارشت، نارشت پر ما بلا برویں۔ شما بھی بلا روے؟ جی ہاں۔ آ دیم کوہ، ہمیں کوہ نام تو چے؟ مزن بند۔ مزن بند آ دیم کرککے۔ جی ہاں۔ کرککے مردم بھی روان بلا ناشتہ زورگا۔ کرککے مردم بھی بلا روان۔ باقی اے دیما پھروتگیں کوہ گلین راج، اے دیمے بھی پھروتگیں مردم بھی اگر نارشتہ ضرورت بھی تو اے روان نارشتہ زورگا بلا روان۔ جی ہاں۔